تقدیم شما می شود. نخست میبینیم که در برنامه امروز چی داریم. سال گذشته در راههای تاجیکستان صدها نفر از صدمه‌های نقلیاتی جان باختند. آیا شدید نمودن مجازات آنها را کم خواهد کرد؟ قرض گرفتند و به غلامی افتادند. شبکه تلویزیونی لاتویا خبر داد که مقامات گروهی از مهاجران تاجیک را از غلامی آزاد نمودند. و ریجه تغییر نکرده است اما مشتریان کمتر می آیند. شهرداری دوشنبه دستور داد که آشخانه و قهوه‌خانه ها در ماه رمضان کار کنند. ما به افطار آمادگی گرفتیم. اما خواهشمندان می توانند در دوام روز به طرفخانه ما بیایند. امروز در دوشنبه در دایره هفته خاص بخطری در راه و نقلیات از افزایش صدمه‌های مرگبار نقلیاتی در تاجیکستان نگرانی شد. به تاکید شرکت کنندگان رعایت نکردن قاعده‌های راه همساله جان صدها نفر را از بین میبرد. شادمان یتیم و زرانگیز نوروزشاه میگویند پیشنهاد هم صدا داد که مجازات برای قاعده ویرانکنی شدیدتر شود. یک وکیل پارلمانی تاجیکستان پیشنهاد دارد برای کم کردن حالت‌های قاعده ویرانکنی در راه و صدمه‌های مرگبار حجم جریمه برای راننده‌ها بالا برده شود. جمشید مرتضی‌زاده وکیل پارلمانی تاجیکستان باور دارد با وارد کردن تغییرات به قانونگذاری و بالا بردن اندازه جریمه‌ها وضع در این سمت تغییر می‌یابد. تو لندن نبینید که راهشون بینیاد راههای مثلا مایده هستند لیکن در آنجا مثلا پروبکا نیست. امروز از نصیحت ها ما باید علاقه به کار عملی گذاریم و بنابراین اگر در کودکس مرافعه جنایتی با تشبوس وزارت کارهای داخلی که امروز در این باره گپ زدن اگر تشبوس نشان دهند که جریمه ها در نتیجه نبستن تسمه بخطری نداشتن مثلا کریسلوی مثلا برای کودک اینها نیز زیاد کرده شدند و فکر میکنم که با منفعت کار است. تاجیکستان در 2 سال پیش جریمه برای بعضی قاعده ویرانکنی‌ها در راه و نقلیات را بالا برد. مسئولین میگویند بعد از شدید کردن جزا شمار آنهایی که سرخوش سری چنبر ماشین می‌نشستند کم شده است. با گفته مسئولین وزارت کارهای داخلی قریب اکثر صدمه‌های نقلیاتی با عیب پیاده‌گردان رخ می‌دهند. سبب اصلی 40% صدمه با عیب پیاده‌گردان. جای معین شده است. چراغ راهنما هست. همین 5 قدم 10 قدم زیادتر مونده قاعده گذاشته چون که وقتی که راننده های میکند و امید دارد که پیاده‌گر در جای معین کرده میگذارد نه خواست میبرد و چون که جایی که علامت پیاده راه است راننده خواهد نخواهد صورت حرکت پس. پیشنهاد بالا بردن حجم جریمه ها در کشور در حال است که اکثر راننده ها از حجم جریمه های کنونی راضی نیستند و بر این باورند که بالا بردن حجم جریمه هم راهی حل نیست. بسیار همه آدم‌ها همه جمعه بیان میستن اکا نگه همون زنک ما ممکنه ماشین مایده دست چپ دست راست ممکنه رفتن میرن چه خیلی خرابه چه گرفتگی همون زنک نمیدونه خیلی جوش میبید که همون سرخ گذاشتن نمیخوایی یا که پلاسا را زیر کردن نمیخوایی مجبورت میکنن نمیره خیلی راننده ها یوشن این خیالات هم هست. یک کمیش نبیسیاره یاخی اینا رفته به این پلاسه خودم خطی رفته ایستم یاخی نشون وای میکنه خفاش دارتش توغره میکنه خیلی مجبوری ترمز کنی یا که پلاسه را زیر کنی خیلی خیلی یک زمانه هم تقریبا در 2 سال اخیر در تاجیکستان بر اثر صدمه‌های نقلیاتی بیش از 700 نفر جان باخته و 2300 تن دیگر مجروح شدند. رو می‌آوریم به موضوع دیگر. روز سه‌شنبه 2 خبرنگاری ریترز از زندان میانمار رها شده با اهل عائله‌هایشان واخوردند. این 2 نفر در ماه دکبر سال 2017 هم بعد نشر گزارش شد درباره تعقیب مسلمانان روهینجا از سوی رژیم میانمار حبس شده بودند. سردبیر خبرگزاری ریترز استیون ادلر گفت که از شنیدن خبر رهایی خبرنگارانش خیلی خوشحال است. به قول نام برده خبرنگاران ریترز در سراسر عالم به رمز مبارزه برای آزادی بیان تبدیل یافتند. ادامه موضوع از اسکندری خوجه میرزاده. 7 می 2 خبرنگار رویترز از محبس میانمار رها شدند. ماه سپتامبر گذشته دادگاه میانمار آنها را با افشا نمودن سری دولتی مجرم دانست. خبرنگاران و لاون 33 ساله
و کیا سوئی 29 ساله به مدت 7 سال از آزادی محروم شدند. روز سه‌شنبه بعد بیش از 500 روز حبس آنها از زندان کنار شهر ینگون بیرون گشتند. 2 نفر در احاطه خبرنگاران و هواداران ابراز داشتند که از جامعه جهانی برای تلاش در رهاییشان منتدارند. در داخل محبس و سراسر دنیا مردم زیاد رهایی ما را تمنا کردند. میخواهم به شما ابراز سپاس کنم. خیلی خوشحالم که در کنار عائله و دوستان هستم و بی‌صبرانه منتظر بازگشت به جای کارم می باشم. زمان حبس خبرنگاران رویترز درباره کشتار دسته جمعی 10 نماینده قوم مسلمان روهینجا در منطقه جنگ زده رخین گزارش تهیه می‌کردند. در اوج این بحران ارتش میانمار نزدیک به 740,000 نماینده اقلیت روهینجا را مجبور کرد از میانمار به بنگلادش فرار کنند. در دوام یک ماه گذشته پرزیدنت میانمار وین مینت هزارها محبوس را عفو کرد. در میانمار عنعنه است که در عرفه سال نو این کشور که 17 اپریل آغاز می‌یابد محبوسان عفو شوند. خبرنگاری رویترز تاکید می‌کند که خبرنگارانش به هیچ جرم دست نزدند و بارها دعوت کرده بود که آنها فوراً آزاد شوند. بینندگان عزیز، رقم مخصوص ما در وایبر و واتساپ همانا در خدمت شماست. اگر میخواهید خبر و عکس النوار شما در برنامه خبری رادیو آزادی نشر شود، پس با ما تماس بگیرید. شماره تلفن ما +420 724 056 681 است. طور دائم یادآور میشویم در صورت دریافت خبر، عکس و یا ویدیو ما با شما تماس میگیریم و تفصیلات را از شما خواهیم پرسید. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. اخیراً تلویزیون لاتویا اعلام کرد که گروهی از مهاجران توجیک را در این کشور از بند غلامی رها کردند. از حال شهروندان تاجیکستان مقامات حفظ مهنت در لاتویا با کمک چند سازمان حقوق انسان آگاه شدند و تلاش دارند که از حق آنها دفاع نمایند. همکارم عبدالله شورف با آموزش این موضوع مشغول بود. حالا او با ما در استودیو است و آماده صحبت. عبدالله سلام. خب این مهاجران چگونه به اروپا رفتند و هدف سفرشان چی بوده است؟ سلام شهلا. این گروه مهاجران را که 25 نفرند شرکت لاتویایی تویدس تیر ماه سال 2018 به کار دعوت کرده است. بر اساس شرطنامه آنها با وصل و نصب بطاری‌های آفتابی باید مشغول می شدند و ماه 926 یورو معاش می گرفتند. نیمه ماه نوامبر سال گذشته مهاجران به لاتویا رسیدند، اما شرکت غیر انتظار به آنها پیشنهاد کرد که دوام 1.5 ماه خویشچینی آموزند تا آنها را برای کار به هلند فرستند. به هلند هم فرستادند، اما کارفرمای هلندی که از کار مهاجران تاجیک قانع نشد آنها را به لاتویا بازگردانیده است. به همین منوال مهاجران کاری تاجیک 6 ماه باز بدون معاش در لاتویا هستند. عجیب است که جانب کردینده چی میگه؟ چرا مهاجران تاجیک رو در نیمه راه گذاشتند؟ شالا مسئولان شرکت تویدس و یک نفر میانروی تاجیک ادعاهای مهاجران را رد میکند و میگوید آنها را در نیمه راه نگذاشتند، ولی مهاجران را به تنبلی و تنگ نظری عیبدار میکنند. اکرم خان عثمان خانوف، یک تاجیک تبار مقیم لاتویا که میان شرکت و مهاجران میانروی میکند، میگوید بر زمین خویشچینی به مهاجران کاری دیگر پیشنهاد کار شد، اما آنها قبول نکردند. خب این چی کار بوده است مهاجران رد کردند؟ با گفته عثمان خانوف کارده به آنها کار در یک کارخانه مشروبات در آلمان را نیز پیشنهاد کرد، ولی مهاجران تاجیک گفتند در کارخانه عرق کار نمی کنند چون که این حرام است. با این پاسخ مهاجران عثمان خانوف میگوید کار نکرده مزد معاش طلب کردن مهاجران مگر حلال است؟ خب ظاهرا اصل ماجرا معلوم شد. عبدالله، اکنون تقدیر این مهاجران چی می شود و آیا یگان راه برون رفت از این ماجرا هست؟ چون با گذشت 6 ماه مسئولان تویدس طبق شرطنامه کار نمی‌یابند، به مهاجران پیشنهاد کردند که به تاجیکستان بازگردند. با آنها گفتند که بعد 2 ماه با پیدا شدن کارده آنها را باز دعوت میکنند، اما مهاجران کاری تاجیک میگویند این یک نیرنگ است و میانرو میخواهد آنها را از خاک لاتویا بیرون کند و با همین معاش وعده‌گی را به آنها نپردازد. برای همین مهاجران کاری تاجیک از نقض شدن حقوقشان به سازمان غیر حکومتی خانه امن مراجعت کردند. این سازمان با استثمار و خرید و فروش آدمان مبارزه میبرد و به اداره های دولتی لاتویا شکایت برده است. با کمک این سازمان مهلت اقامت مهاجران کاری تاجیکی تا 23 اپریل به انجام می رسید. 1 ماه دیگر
тамдид шуда аст. айни замон 20 муҳоҷир бо кӯмаки ин созмон талош доранд маоши 6 моҳаи худро аз ширкати Твидес ситонанд ва барои худ кори дигаре ёбанд. чун муҳоҷирон мегӯянд барои ба Латвия расонидани худ ва таҳияи санадҳо ҳар кадоме беш аз $2000 қарз гирифтанд ва наметавонанд бо дасти холӣ ба ватан баргарданд. фаҳмо, ташаккур Абдулло. хуб, мунтазир мешавем ки ин қазия чӣ ранг мегирад. сокинони чанд деҳа дар ноҳияи Ҷалолдини Балхи вилояти Хатлон гуфтанд мақомот ба хотири пур кардани нақшаи даъвати баҳорӣ ба артиш ба дари чанд масҷид муҳр заданд. онҳо мегӯянд шаби 5 май намози таровеҳро дар хонаи яке аз ҳамсояҳо хонданд. Хомиддин Зайниддинов, имомхатиби масҷиди деҳаи Пушкин гуфт дар ин масҷидҳоро кушоданд, вале тафсилот надод. раиси ҷамоати Навобод Саидмурод Камолзода ба радиозодӣ гуфт дар воқеъ чунин ният доштанд, азбаски нақшаи даъват 98% иҷро шуд, ба бастани дари масҷидҳо иқдом накарданд. сокинони ин ноҳия аксеро фиристоданд ки бар асоси он рӯзи 24 апрели имсол ба дари як масҷид муҳр зада шудааст ва як далелаш даъвати ҷавонон ба хидмати сарбозист. зимнан чанд рӯз пеш ҳамин гуна шикоят аз сокинони ноҳияи Нуробод низ расида буд. ҳарчанд дар суҳбат бо хабарнигорони радиозодӣ мақомоти маҳаллӣ онро тасдиқ накарданд. бармегардем ба Душанбе. шаҳрдори Душанбе дар рӯзи аввали моҳи Рамазон дастур дод ки ошхонаву тарабхонаҳои пойтахт бояд дар ин моҳ аз соати 11 рӯз дар хидмати мизоҷон бошанд. дар сурати риоя нашудани ин талабот алайҳи моликони ин муассисаҳо чораандешӣ мешавад. моҳи шарифи Рамазон имсол дар Тоҷикистон 6 май фаро расид. ҳоло тӯли рӯз ки шахси рӯзадор аз хӯрдану ошомидан дуре меҷӯяд 17 соатро дар бар мегирад. дар ин моҳ ҳамчунин мусулмонони кишвар пули закот ва садақаи фитрро мепардозанд. идомаи мавзӯъ дар гузориши ҳамкорони мо аз телевизиони «Настоящее время». маблағи закот яке аз 5 рукни дини мубини ислом ҳамасола аз ҷониби маркази исломии Тоҷикистон муайян мешавад. дар баъзе давлатҳо он вобаста ба дороии саршумори чорво ва ё захираи гандум дар Тоҷикистон бошад, аз рӯи қимати бозории 85 грамм тилло ҳисоб мешавад. ба ҳамин тартиб имсол закотро дар Тоҷикистон онҳое пардохт хоҳанд кард ки дар ҳисобашон $2100 пасандоз доранд. яъне ба истилоҳи имрӯза бигӯем 2.5% баъди гузашти як сол нафаре ки 20,000 сомонӣ дошта бошад ва болои ӯ як сол гузашт карда бошад, баъд аз як сол 500 сомонӣ бояд аз ҳисоби дороии худ закот пардохт кунанд. яъне маънои закот покиза кардани молу амволе ки дорад ва ҳаққи фуқаро аст ки бояд ҷудо карда шавад. дар шӯрои уламо мегӯянд насоби закот бар ростқавлии ҳар як фарди мусалмон вобаста аст ва ҳеҷ ниҳоде пасандози онҳоро ҳисоб намекунад. ҳар нафаре ки ба худо эътиқод дорад закотро дар дилхоҳ масҷид месупорад ва ё ин маблағро ба афроди нодору ниёзманд тақсим мекунад. албатта худ маълум аст ки дини мубини ислом дини созгор ба фитрати инсон аст, яъне ба хилқати инсон. ҳар ибодате ки худованди ҷалла ва аъло болои инсон матраҳ кардааст берун аз тавони инсон нест, яъне ба қадри қувват ва тавонои инсон аст. ва афроде ки ҳаққи рӯза гирифтан надоранд ва аллоҳ субҳанаҳу ва таоло ва ин чунин дар аҳодиси набавӣ ва дар китобҳои фиқҳ муайян шудааст, хусусан бемороне ки дармоннопазир ҳастанд, яъне бемориҳое ки умеди беҳбудӣ надоранд, онҳо беҳбуд намешаванд. ҳамчунин дар маркази исломӣ садақаи фитрро низ барои онҳое ки рӯза намегиранд $32 таъин карданд. оғози моҳи Рамазон маъмулан реҷа ва тартиби зиндагии тоҷиконро дигар мекунад. худдорӣ аз истеъмоли ғизо дар давоми рӯз ба фаъолияти тарабхонаву қаҳвахона ва ошхонаҳо таъсир мегузорад. бисёриҳо рӯзона ба дарашон қулф мезананд, баъзеҳо ба ҳангоми рӯза номгӯи ғизоҳои худро кам мекунанд ва аммо барои ифтор ҳамарӯза хӯрокҳои махсусро бо маблағи муайян пешниҳод менамоянд. мо ба ифтор омодагӣ гирифтем. ҳамаи хоҳишмандон метавонанд дар давоми рӯз ба тарабхонаи мо биёянд. барои ҳар як нафар меню аллакай тартиб дода шудааст, нархҳо муайян ва дастрасанд. бинандагони азиз, бо ин матлаб барномаи имрӯзро анҷом медиҳем. шумо то нашри навбати барномаи хабарӣ имкон доред фардо субҳи барвақт навиди бомдодиро тамошо кунед. то фардо худо нигаҳдори ҳар яки шумо бошед.